اکمل صاحب، اے والا کم کݙاں شروع کریندے پیو؟ ابرا صاحب، کم الحمدللہ بس یکم کنے شروع تھی ویسی انشاءاللہ۔ ہی فروری کلو؟ ہی یکم فروری کلو۔ اچھا، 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 اچھا۔ جی، جی۔ واہ، واہ۔ کجھ کلفیاں مال اے ساݙے کولوں تیار تھی کے آیا لاتھے۔ واہ، واہ۔ ݙیکھ لو سہی۔ واہ، واہ۔ اے آئٹم ساݙے کولوں آیا لاتھن کجھ۔ باقی انہیں گاݙی آوݨی لاہور کنے۔ ٹھیک ہے۔ ہاں، اے پہلے کوئی صفائی شفائی کرݨے پئے ہیں دی۔ بالکل ٹھیک ہے۔ پرابلی کوئی صفائی، صفائی نصف ایمان ہے سئیں۔ بے شک، بے شک۔ اچھا، اے مال کیڑھی کمپنی دا تساں استعمال کریندے پیو؟ اساں کنگ کمپنی دا سئیں، کنگ کمپنی دا میں ڈیلر ہاں۔ اچھی کوالٹی دے وچ ہوندے؟ اچھی کوالٹی، زبردست کوالٹی۔ مثلاً اوندے وچ کیڑھے کیڑھے آئٹم ہوندن؟ حضور والا، اوندے وچ ہوندی ہے چاک بار۔ قیمت چھوٹی کولوں رکھ تے وݙی تک؟ ہاں، قیمت، کمپنی دی قیمت 15 روپے وے۔ ٹھیک ہے۔ اڳوں سیل تھی ویندے پیس 20 روپے دا۔ ہک چھوٹا کپ ہے، جیندے وچ مینگو ہوندی ہے، ملائی ہوندی ہے، ونیلا ہوندی ہے، چاک بار ہوندی ہے، ایویں مختلف چیزاں ہن اوندے وچ، ڈھیر ساریاں ورائٹیاں۔ اچھا، اچھا، اچھا۔ یعنی کہ اوندی کوالٹی تے تساں مطمئن ہو؟ جی، جی، بالکل، اوندی کوالٹی تے اساں مطمئن ہاں۔ ماشاءاللہ۔ اچھی کوالٹی، اچھا ذائقہ، اچھا معیار، مقدار، ہر چیز اوندی بہترین اچھی ہے۔ تساں کتنے عرصے کولوں کم کریندے پئے حضور؟ تقریباً سئیں 7 سال تھی ڳئے میکوں اے کم کریندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حلال دی روزی الحمدللہ بچ ویندی ہوسی؟ درے بچدی، اللہ دے حکم نال درے بچ ویندی ہے۔ جیڑھا کجھ نصیب ہے جے درے مل ویندے۔ ٹھیک ہے۔ جی، جی۔ ولا حضور، تہاݙے کولوں مزدور کتنی کم کریندے رہ ویندن؟ مزدور میرے کول 40 مزدور ہے سئیں۔ یعنی سیزن تے 40 لڳ ویندن، 40 بندے، جی۔ گرمی دے سیزن تے، ہیں؟ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں اے، انہیں کوں فریج آہدن، فریزر آہدن، گھڑے ہن، کیا ہے انہیں کوں؟ میکوں سمجھ نہیں آندی۔ گھڑے نہیں، اے اپݨا اے فریج ہے۔ اے فریجاں کتنی ہے تہاݙے کولوں اتھاں رکھی پیو اتھاں؟ سر، ہک، ݙو، ترے، چار، پنج سر۔ پنج فریجاں۔ انہیں دی مالیت کیا ہوسی؟ ہاں، اے کم پہ تقریباً ہݨ ہک نویں آندی پئی، 1000 دی تقریباً آندی پئی سر، 70,000 دی۔ اچھا۔ جی ہاں۔ اے ݙکھالا جناب کول سر۔ اے تین کھڑی ہے۔ اے کیا ہے؟ ایندا اے ہک ٻیا فنکشن ہے۔ جی ہاں۔ ایکوں تساں ݙیکھو غور نال۔ ایکوں سر اساں آہدے ہیں پلیٹ فریزر۔ ٹھیک ہے۔ ایندے وچ لڳے کھڑن اے پلیٹ ہے۔ ٹھیک ہے۔ اے بالکل اے ݙیکھو، اے برف بݨیا پیا۔ اے آواز سݨاؤ جناب کوں۔ آئی؟ جی۔ واہ واہ۔ اے سر اساں پکائی کھڑے، بند تھیا کھڑے۔ اچھا۔ اساں اے اتھوں انہاں کوں کڈھ کے ہک کوں اے گھن ݙیندے ہیں، اے اساں ای ٹینکی دے۔ ٹھیک ہے۔ اے ایندے لاوݨ دا طریقہ کار ݙسو۔ جی۔ اے سر، اے ایکوں ایندے وچ لا ݙیسوں۔ اے اتھاں ہی وچ میں۔ ٹھیک ہے۔ ایندے وچ لڳدے نے اے جاں چھی پلیٹاں۔ ایں ٹینکی دے چھی پلیٹاں لڳ ویندیاں؟ پلیٹاں لڳ ویندیاں، ݙو تل چار اݙے۔ ایندی کولنگ چوکھا ٹائم ہے ٹینکی جھلیندی ہے یا اے جیڑھا سر پلیٹ؟ گرمیں دے وچ 12 گھنٹے۔ ٹھیک ہے۔ سردیاں دے وچ 24 گھنٹے۔ اچھا، جو شے رکھسو برف رہ ویسی۔ اوندے بعد اساں ایندے وچ رکھ ݙیسوں کلفیاں۔ ٹھیک ہے، اے یعنی کہ پلیٹاں جیڑھا تساں سائیڈیں کولوں لا ݙیسو؟ چار سائیڈیں کولوں، ݙو تل اچ۔ بہت اچھے، بہت ٹوٹل چھی لڳ ویسن جی۔ اچھا، ایں ٹینکی دے وچ کلفیاں یا جو کوئی سٹو، کتنی آئٹم آ ویندن ایندے وچ؟ ہاں، ایندے وچ کم از کم 400 پیس آ ویندے۔ ماشاءاللہ، ہیں؟ جی ہاں۔ الحمدللہ۔ ہک نویں وݙی لاتھی ہے، او پرلے پاسوں، او ساوی ٹینکی۔ ہاں، گرین اچ پئی ہے، بالکل۔ ہاں، اوندے وچ تقریباً آ ویندے 550 دے نال۔ اے تہاݙے کولوں ٹینکیاں کتنیاں ہن؟ ٹینکی میرے کولوں ہے 45 ٹینکی ہے سئیں، کجھ اتھاں لاتھی ہے، کجھ پرلے مکان تے لاتھی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یعنی کہ تہاݙے کولوں 40، 45 بندہ کم کریندا رہندے ہیں؟ بالکل۔ کلھے بندے دا کم نہیں، تساں کوئی نال ٻیا ہیلپر یا کوئی ملازم تے رکھ گھندے ہوسو؟ جی ہاں، ہک ملازم ہوندے پئے سیزن دے وچ۔ ہوݨا چاہیدا ہے۔ ہݨ پہلی تاریخ کرے والا سݙویسوں، حالی کم بند آ، اوندی وجہ کنے کینسل حالی ابھی تک۔ انشاءاللہ۔ ناظرین، اکمل خان ماسوانی دا تساں کلفیں the point ݙیہدے پیو۔ اے ساݙے سڄݨ ہن، انہیں 7 سال کولوں روزی کریندے پئن۔ الحمدللہ، اللہ پاک، آہدن جو اللہ پاک دی مہربانی نال وسیع رزق اللہ نے لکھے، روزی بݨدی پئی ہے۔ جیڑھے نویں سڄݨ آئے ہو ساݙے یوٹیوب چینل تے، تساں یوٹیوب چینل تے لڳے ویسو، اکمل ماسوانی لکھ تے سبسکرائب کر گھنسو، رتے بٹن تے چڑھ ویسو تاکہ ہر ساݙی آوݨ والی ویڈیو تساں سڄݨیں تک پہنچدی رہ ویسو۔ ساݙے نال جڑے رہسو وت نویں ویڈیو واسطے۔ اساں ول ٻئے کہیں محفل وچ مل ویسوں انشاءاللہ۔ اساں تہاݙے نال ہوں تے ساݙے نال سپورٹ کریسو۔